Hemûda mustelah am em jê re bêjin ew jî nexweşiyek ji nexweşiyê madê ne. Yanî hemûda em ji dest pê bikin. Digestive system this is أمراض الجهاز المعوي الهضمي. أم سر المستوى حموضة حموضة ارتفاع نسبة حمض كلور الماء أو أحماضي معدة يعني حمضكي وسط حمضي جرد بيجن ev ehmadê madê de kînga derdikeve piştî însan xwarinê dixwe. Ev ehmad ifraz min ji xelaya madê de ji pepsîn wan xelayê xas madê hene taban milyara xelayê madê hene exsamê madê pir in. Em ê em yanî em dirêj nakin behs gelkî firê ye. Xwarin dikeve hundirê madê de ev ehmad radibin. Ev ehmad çima radibin ji bo جهاز هضم يعني عملية هضم جهاز معدة ji bo xwarinê bifertin. وجي وظيفة دنيا جي يعني تفكيك الطعام عملية تسهيل عملية الهضم جباري بأحماض جباري إنسان گوشت خواrinê giran اليافن جباري و ev حمض لازم خواrinê بفككاندن. وظائف نجي هن كاري نجي هن جراثيم تكوجي فيروسات تكوجي إيجاد ورد چی محموضة چی شوطة معدة. أم تيك من أسبابي أساسي مثلا حموضة موضعي مثلا أنا كيم جبي حرقة معوية. حرقة معوية أفتشتكي وحموضة خطاجة صاد حسين وبابا تشتري سنغاوي يعني دمري ترباز بي. أبيا جد أمي مثلا أبيا دبي جيرد جيرد بين جيرد غازرو إزوفيغاني ريفلكس. هذا عملية أو الالتهاب المرئي الارتدادي أو ارتكاسي جيرد بيجن أبيا بوابة جمع تشيكي يجرد بيجن البوابة والفؤاد الصمامة أول دندري معدة يعني توصيلة بين المري والمعدة أو صمامات عضلة البوابة بوابة الفؤاد كردياني أرديل أو يا ارتخاء بيرشيت طبعا أول شيء بحثك الحالي أخوي جخطا يسمح بمرور الطعام وتمنعه من العودة يعني الإنسان لازم خوان يخ بوابة اوتوماتيكيا لا إرادي خوان درباس بوابة بيقرتن تعملي حموضة دي جرد أو بوابة فكريت من بوابة فكريت من أحماض راد من خطاب بشت عم بشت إنسان خوانت خو بوابة فكري بإجبار أحماض تشابن ودرباسي مريض أف حموضة هر ده دقيقة مثلا بيج دقيقة سيس وي أف نوبة بي وي أحماض راب ودا كيفن إنسان تجاخو شعار الشو تبي هذا سببك شيء أما السبب الأساسي أمتكها من عالميا أسباب يبرم السبب الاساسي قلكي صدر كزينين السبب الاساسي شفانشتي نخوشي مع دير قلكي صدر كزينين هيليكوبوتر بلوري جرثومة المعدة جرثومة المعدة الجرثومة نافي هيليكوبوتر بلوري البوابية الملتوية جرد بجن النافي قرن هذا جرثومة كيف مدري معدة المنطقة المحببة يعني جي جي لازم كفايه جي غشاء المخاطي البوابات خي ودوزع هندري معدتي طبعا اف جرثوم جبارنيتي اف جرثوم على مثلا دمك دريج ويتاكل جدار شيدكي تعششي خرات كندري معدتي طبعا بعد كيف تنظيرية معدتي ام احتقان شديد مثلا متوسط شده ام تبينين انه احتقانك كي تتماشى غالبا مع اعراض الجرثوميه، طبعا اعراض وجه الحاله. هذا السبب الاساسي اسباب حرقه او حموضه المعده، طبعا الحموضه جاذبيه بدرا عضوي المشى انه بوابنا مضبوطه بس السبب شيء اسباب جي برنيك جوانا انه جرثومه معده شيء خلط. طبعا اسباب انه خطا فتحه فؤادنا مضبوطه اسباب جذب الوزن البدني هذا ده نقص في حركه الاعصاب، نقص او مثلا نمو الأعصاب التي تتحكم في عملية البوابة ونقص فيتامينات بي 12 أغانات هي أفشناجم بفتق حجابي إيجاد كمن أنواع فتق حجابي سينوي يعني هاتو سيرنيا مختلطة إزلاقي هي مخاطية ترتكبش درب أغانا بحث كيدني طبعا السبب الأساسي موجود هيليكوبوتر بلوري أبيك جرثومة المعدة الضاء التهاب المعدة الطلبي ستودنسكي غاستريت ويا أمجر بيجن جم طلابات شدبي خوارنا وان كش حوادرن خوارنا قرمنا خون أبجي التهاب معدة شدكي آدو دا التهاب معدة تآكلي والتهاب معدة غير تآكلي هي أمجر بين إرازيفني غاستريت ونو إرازيفني غاستريت. Netîcet iltihab made dewayî heye meselen mecmuatê em dibêjin NSAID meselen iltihab em dermanê meselen mecmuatê iltihab ğer steroîdiyê disînin mecmuatê diklofînak û ev grûpa hanê. المرضى الذين يتعاطون على مدى بعيد دون حماية المعدة أدوية الالتهاب غير سترويدية وەک دیکلۆن و مجموعاتê wê. Ev jî aliya wê taban tesîrê ser rêşa muxatî dike nehêl prostaglandîn mustaqbil prostaglandîn em wezîfa xwe bistînin kibh çêdike ji wezîfê re xişa kêm dibe xwarin jî bi ehmal dibin iltihab xişa muxatî çêkir cime stresê التوتر والقلق يؤدي الى تشنج او انواع التهابات معدنه يعني توتر ستريس او جي مثلا توتر زيد تشنج الاوعيه داخل تحت المخاطيه چه ناهل ديس عمليه افراز المخاط چه تاثير يصير عمليه بروستاجلاندين تكدفرت. درمان قالك يعني درمان التهابات مثلا درمات صادات حيوي عم ددنا خوشا مثلا جانا عريق دبي بري خوانه يبخن او جي تخريج غشاء المخاطي چه وطبعا جا دجمه جاهني أوسر بيبتيكي تقرحاتي معدي تقرحاتي معوي يعني تقرحاتي معدي اوجي اشي شيتكن طبعا اجابه اليا واختلاف دبي اشاوي اختلاف دبي فرشاوي اختلاف دبي عراضي اختلاف دبن. طبعا عم سبق سر المسألة أساسي إجا أمي بيجي ما قلت حموضة ارتفاع نسبة حمض الكلور الماهية حموضة راد بجور جمع جاد بفياد بجيرد التهاب مري ارتكاسي شي دبي. جا طبعا حموضة نيع الجاندن وبفقرحة جرثومة نيع الجاندن بقرحة مع مرور الزمن نخوش جمع بآلية ارتفاع حروري حرارة طعام شفرة دبي شهية نامينة زعيف دبن. هذا تشخيص أساسي تشوف مثلا تدك معدة ديجا تنظير تشيكر تنظير تشيكر تي بوليباتا بيني بوليب أنواعي هن لاطئة معنقة هن أنبي سرطان حميد. بله. قرحة شيبوية جنتجا جرثومة نهاتي عجادن اف جرثومة اف جرثومة اسيزا بينابي علامات مثلا نفخة اسهالات شدبن مع غلان شي بس بزون خوش هذا مع دم هتك بينك دي مع دي هتك غازات بردبن اسهال شدبي فور تي الشك قد بك انه اف جرثومة هي اتني طاج جرثومة بي لازم معالجة. بله. جرثومة عجادن سان بنظام بين سال ده سال دب سرطان تغيير انسجة ميتابليشن شيتك تغيير انسجة مدري معالجة شيتك. ام كورس علاج اول شيء تي سبب يناسبك وتي علاج يسوي اسباب ناسبك. بله. تشخيص اساسي جماعة دايره طبعا اندسكوب بيجن تنظير معوي تنظير حل نهائي او الدماء يعني علميا عالميا اي شكوى معويه هضميه مثلا شكوى سر مستوى غازات كولون حرقه معويه نابت بالشخصين الا بنظرين. حتى سر مستوى حموضه نابت الدرماني بدي الا بشخصين شبوتش لا يعطى الدواء قبل التشخيص. تدرمان دا مثلا هم خوش بأشيناكم از غاز بحموضة خلاص من دي مثبتات بدي بي بي اي تي بدي مضادات حموضة طبعا جروبات برنجيلي عول سيشارجين حتى جيلي حديث ركتن يفضل تتشكينات حتى معدل بيني قال لك نخوش مثلا تعارضي انه وزنان نظرين يكون حموضه هي ودناف حموضه جدي مثلا التهابك شيء باليبك هي تمام باليبك ام جبي ورم سرطاني حميد او باليب ناس عافيه تراكي بس خطات دي دبي تراكي نخوش تبي هر باليب باخو بابيش مع مراقبه 6 اشهر لمده سنتين تين دوساي مراقبه طبعا حب داري نخوش حماضي ونداب ريحي نشرت تشتكي ند مع تنب تعرض وندا كرن يكون كتلا كي تشوشك تعرض كرد بيه نخوش از باشم بش او كتلا داري كي نتش قلت ديز جاش مش تواكي روكي هذا نخوش بس بقصه سريريه سرطان كامل سرطان معدي دبيجا كارسينوما اوسخ انواع اخطر انواع سرطان المعدن جبر قلنا بتبدي حتى بخو بي بي اي بخو دراسات ركت نقول او بخو تغيير خليه جي دكي انه ينشط حركه السرطان المعدي دراسه سكني يعني أرينا إنه بخويا سرطان يتكشينا كي دراسات آخر شيء تناد حتى تبقى أكيد إنه تشد معدتني تدا تعراض ونداكرن يكون سرطان جي شغلي. بله. الوقاية طبعا خوانا منتظم باقج بخضرة بعقمان خاطر أنا فترة أنا جمع التهاب معدي في كورتي إصابات متكررة يعني دورتها كوليرا وكوفيد. بله. يعني. Ana korona em acî me heyî û di halatê nadir cidden kolera çêdibe taban wê çaxê jî meşakilî derbas dibin. Ana yanî ana der hem şî tenzîmê taam. Taban iltihab madê kuhûlî heye, iltihab madê mesela esbabê pir in. Esbab zêdeyî bîsî sebebê iltihabatê madê hene. Bi sa esasê em dixin yanî alî cirsûmê de. Hebê mesela nexweş hebê iltihaba destîn, nexweş hebê dîklon distîn. Inê texrîc çêbibe. Taban tesîratê wan xita qerha çêbibe. Yanî qerha mawiyê peptik ulser ev ya çi dibe çi janû muared jî înfîcarê perfîras yanî biteqe ev qerha. Çê dibe teqin jî yanî. Yanî hîmayê taqîmê taam mesela nexweşê dermanê modal tîhab xêr steroîdî distînin mesela nexweşkî şebeka şebekê rasor danê ji dilê xwe re em jê dibêjin. Taban wê krobît bîsîn wê aspirîn meyata bîsîn tadêl ma dikin. Tabi bi berî wê hîmayeta ma da xwe ku hebê madê. Ji bo cesûme çêne dibê xwarina bê eqmandin. A dua dibê tenzîm taama be. Ewel şî xwarin ne newaş insan bix dibê sewa ele hebin yanî. Şorbahata berî yanî hem şî xwarina girim tirkê madê de ji bo xîşa mixatî xurt bibe. Ibtîad an mişrûb, ibtîad an tedxîn, ibtîad an qehwê. Yanî ana cime mesela zahîra taqa wan çêbû gelek alim vedixwin. Fitriyata çêdike, iltihabatê madê çêdike. Heta nexweşî henê bi taqa wefat kirin dîtin yanî çarpêj elbe taqa ve xwarin xetereyê irtifa gaza dike bi çêdibe. Yanî doktor ez pirsekê bikim niha kesên ku nexweşiyê wan tune bi jî taybet ev kesên ku hemûda û madê û Heta tune bê xwe çêke yanî. Wê çêke. Taban yanî tedxîn ew dê el fert yanî tiştê ne baş ne. Mesela cixara pir, qehwa pir, ev taqa pir, meşrûb. Taban tê iltihabê çêke. Tê çêke û heta tê bi qerha por çêke. Yanî heta min xweşek berî pêşe sala li Kurdistanê dît. 5 abê taqa xwaribû irtîfa xazat xazatê kebid kebid ji hev xistibû. Ja a heyata serî ji bo me re dûrî van tiştan kir. Ji bo ev tişt giş çênebin. Tamam texzî ehem şî texzî. Taqîm, dest, xwarin bê eqmandin û insan çiqas xwarina germ bixwe. Sewa erê germ şorba ta bixwe di nav xwarinê re ev e titir bî û btîad yanî heta yanî ev tê himeta mada xwe van şa ji xwarina paqij û taqîma dest ehem şî ye. Û ji xasin vê fetra ana ana ez tegirim ana yanî iltîhaba maa ev dime ishalatê mutekerrer tên yanî vê ne wela iltîhaba maa ye. Herê em zanin iltîhaba maa ye. Iltîhaba maa ye sewa yê çi ye? Çê dibe? Ev giş kovîd in wan. Ev giş vîrusatê korona in. Mutehewratê ne wan. Ev filêrî tune derketiye. Protînê şewkî firaz dike. Jatê cima hidmî heye, rê ewî heye, cara bi hevir tên. Temam insan neşife. Ji xuta dibe ev hasin dê. Ana ji bo vê jî bi xwe em dixwazin alim bin, ji xwe mixate bin taqîma dest. Destê xwe bid perasê xwe bijî. Piştî ta pera dibê ew pere emle û tedawil jêkî dikê yekî. Dibê destê xwe bieqimî cêleke bi sabûn henefiyê henefî hefadê zarok heta diguherin dê dibê destê xwe baş bişo. Dibê ev jî vîrusana gişt riya an terîqe bel întîqal dibin. Yani dibê taqîm xwe ta taqîm hebe ev vîrus wê qeda ser bibe. Ana em ketin merhela epîdemîya jî. Epîdemî weba çêbû. Ja التعقيم اهم شيء يعني الوقايه خير من العلاج يعني خلاص نخوشك اجباري بفادر ما بخت بي حماية اخو اولي حماية اخو حماية مع اخو بكش درمانه مثلا درماني جران وخانا اخو بنظميني وأكبر اهم شيء ما دير مثلا شوربه خضار انه مدى مخاطية ده مثلا شيء قرم شو قاز شيء قرم دم عادي دم عادي مرتاح اما تسن انا جمع قلت التهاب وشام مخاطي طلبي هي طلبي سويسكي جاستريتك اوه گشت عادي گشت يعني طلب نفسي خوي وخطاي تنوي سندويشة كي بخو تشكي بخو التهاب ما عاد شيء دبي ابي اعطي عجان العالم ايجادي ام اسباب انا سكن علاج يقول اسباب ايجاد تيك تشخيص اساسي ديس ام بذكرن اي شكوى معويه بحاجه الى تنظير معدي ام نزان جدري معدي دي فطريات هني مثلا داء كورونا هي فgerek تنظير çêbin. طبعا داء كورونا هي فطريات هني تجمر بيجي معدان تشوت بيكي از فان درمات دم كشنا درماني زان خوش اعراض بيجي وتنظير تشكي ندمه ام مثلا بي بي اي دن درماني فلوكنازول درت كيف مضاد فطري درت كيف النابي يعني حتى جرثومه درماني علاجي لحال يعني علاج مخصص به هي دبي ام پشتیوی پشت جرثومه بعاجي تي معالجات تي نخوش بو جمع التهاب كورونا غشائي كاذب شنبه دبي ام مثلا ام تعديل شكي نكر ام جرثومه بعالجين ام تعديل جراثيم صديقه نافعه لكن دكولون. Em wan nekujin meselen. Ev dermanekê cime probiyotîk mefqûd li Sûrî. Nexweş piştî wê bisin bi gaza mir çêdibe, ishala çêdibe. Dibêje em qeda êser wêya bikin ne nebe ja iltihab xişa muxatî kazim neket merhelê ja biv koron asabît. Her yek û terîqa jê heye, mualeca wê xas e. Bi şekil am hemûda huwa irtifa حمض كلور الماء HCl نتيجة ارتخاء في عضلة البوابة و بوابه jî esbabê pir çêdibin yek jê cersûmeyê û esbabê wîrasî hene. Niqs vîtamînat, elbedanê, evana gişî fitr hicabî çêdikin. Îja sê çar newê fitr hicabî jî hene. Û ja serd evana muxtasir mufîd e. Taban îja gazat û nefxa û hemûda esbab ne tenê madên esbab kebî derdikin vîrûsatê kebidî hene. Dibê em ji wan jî biekidin vana. Ev ya gişa tê biferqîn. Teşxîs sifrî cime heye. Teşxîs sifrî ye mesela. Tê ji kezelê biekid, dawiyê tê bi germadê, tê ji madê biekid, tê binezirînê, tê ji bigê teşxîsa xwe. علاج حسب كل حالة هر حالة كل حالة لها علاج خاص. ناب عشوائي درمانه بده. حسب حالتي درماني بده. ونخوش طبعا حموضة أنا نخوش خطر مزعجة. جمعة فرتشتك هي بس بو إنسان زان إنسان تربي حموضة بيرشنبي كتنميه يعني. جمعة هي أمريكا قصر كارديو قصران سيندروم المتلازمة القلبية المعوية. يكون احتشاء عضلات قلب. جلطة نقش خسي مع ضايل شوي مع ضامج. هذا نمع تبيع علامات احتشاء عضلات قلب. أبجي حموضة هي نخش تربي حموضة بيش نبي هيك مش قاعد حموضة بيش وخيدان بيكت بقالي جلطة تهرب حموضة بيها. جبر الشريان الأمامي نازل الشريان حياة علاماتي معويتن كارديو كسراني سيندروم. ايش تشخيص تفريغي؟ هو ما قلت حماية والابتعاد عن المضرات، قهوة، جغاره، كولا، طاقة، حبوب يعني ديكلون نسي جمخ حب جمخ نسي الا وصفات طبي مثلا الا تشخيص يعني اشترى لازم تثبت. جاء اسباب مثلا موجود حموضه معد وجد بيجات جاسترو ازفجاني جاستريت يعني التهام الارتدادي او ارتكاسي احمر هذا بجورد بوابنا مضبوطة. علاجه بوابيجي هي. علاجه بوابيجي شش مع علاج خاص به حتى بوابه تزبط واحتمال بزب احتمال زبط. وش جا خطاب بوابه سنتيم عادي 2 سنتيم 3 سنتيم جارنا صار ما خواري تحملين تعليمات ويجي يعني تشاور راكب بعرفات تشاوب 180 درجه بشترانه كيف تشي توجن خود مثلا خوارنك فتق مزب احتمال مع درك هندري سنجيدي مثلا درباس به افنا قشن جا خطا فتق غير كي مزم مثلا ابي بحث كيدين وجا غير عملية جراحية فتق حب كيتينها وناقص طبعا في الافضل انه صدر ماربه وحماية بك. وساعات خوش. بلي ساعات خوش.